روجامي تنديا دجي جني شخواد نافبرا زاننگها روج آوا و زاننگها امدن لير لألمانيا حشتي مها دها 2020 حتى چاردي مها يكي 2021 شخوا 6 سمينار بون بگشتي 6 اونلاين بون شخوا سيستما با سمينارا معيار كربو روجا بينشمي جي ساعات 11 حتى ساعات 2 بو پنجشەمێکی کۆمخەبات بوو و پێنجشەمێکی ئۆنلاین بوو ئەو کۆمخەباتاناژی برەنگی سمینەرە دهات شیرۆڤەکردن ji خوێندەکارا و دهات لێکۆلینکردن ji بۆ مەمژارە ئۆنلاین حازر کردبایە. شخوا ئەv سمینەرانە بگشتی ئەز بەحساوانە بکەم. حشتێ مەها دها 2020 سمینەرە وەک پێناسا توندەیە بوو پەڤر هەردوو زانینگە پەڤر ڕوونشتن وەک رێزیکنامە وا هات خویانیکردن هات دیاریکردن ji خوێندەکارە ji مامۆستارە پشتی وێنە سمینەرە دویەم me behsa tundeyê bigiştî kir cûreyê tundeyê çinin tunde wek Spartak ji xwendekara hat xwestin و دور ما ليكولين تشكرن بشتي وينا ما اقول ليكولينارا كرن برنجي سميناري وما تماشكر جوانار ولوجي الالي امدنلير الالمانيا جي فيرنجي هات ليكولين كرن بشتي وينا سمينارا سيسيا لسر ريخستنا سارا بو وسازيا اوتومارا لامدن ليربو محردو سازي انين برهف وريزكنامي وانا تشنن قالو تشبان دور لجباكيتك وازبيجم تندب تشرنجيتي على الجاندن الويدكي جالاكي وانا تشنن افجي يك جوابو سمينارا بدود چارا محاضريج 25 مجداري كرش خو 25 مجداري لحمد جهاني تي خوياني كرن روجا تنديا دجي جنيه ما دسبيكي وك جالاكي هاتن ديار كرن اللي فيدا زانغها روج ابا فيلم اي خوشكي ميرابل هات تماشا كرن پشتی وینا شانوک خوندکاری می جنولوژی بتایبت چه کربون شخو شانوجی گلک رنگ جناتی ده هدو عیار کرن رنگ ای تندل جنی دبه و جالاکیک دجی هبود روجا 25 مجداری ده جنین کرد و ای لالیه جهانی جی ای هاتن شهید بونن ای بیتر تندی لوا بونن او جناوی وانا هاتن چکرن مل او جل پیشیا هولی هاتن دالقاندن هاتن خیانی کرن بری 25 مجداری و جالاکیک دجی دست خواندکار الدهان خستن الدیوار خستن وقت بیج سمبولا بسج تندیره وشخو مشا قشتي مركزي جي هبو القامشلو او جي امتبلي وينابون ابايا بقشتي ابيستو بنجي مجداري بو دەستپێکێ زانینگەها ئەمدن لێر دریا ئەم بێژن ژێنۆلۆجیرە دانوستاندن زانینگەها ڕۆژاوارە چێکرد دخواست ناس بکەم بێتر و بەشێ ژێنۆلۆجیکا چیە چ ناڤارۆکا وێ دەیە بێتر ناسکردنان ji vî beşîr dixwestin hebe bi vê rengê yanî me têkilîk çêkir mamoste mextit de هم سمینار ما دا لسر بشی ژنولوژی وک داناسین بهتر ژنولوژی پیناسا وینا
تشد هندري خود حوين أرمان جاوي تشي قلو جبو بيشا روجي هندري ام بیشن روشلاتا ناوین یام دنیای تفزیج بوش نان چگاوان و باویشه ناسکرنک چه بو درباره بشه جنولوژی ده دورده زانیکه هم دنلیر ریفبریا ما مختجی اوجی ام بیشن ریفبریا کومن دزانیکه هم دنلیر دکر او كومانا كاري وان كارين جواكي بون يعني لو كولين جواكي هم دملي زانسيده هم دملي لكولينا ده ذكرن يمشي وك جينولوجي ام بيجن مقود موان ام اتفاق جبركو كاري مو كاري وان ام بيجن دشبياهف بشه جينولوجي او جي بشكي ام بیشن سوسیولوژیه هم دمیلی زانستیده هم دمیلی لکولینا ناف جواکه ده ما گوتم پروژاک هف بش ناف هفت چه بکن او جی ناف تندی و قرقرنا لسر جنان براستي يعني ام بيجن بيجو مان مجارة قرقرنا جنا مجارة سركية جو ام بيجن جن السري لهربوني تشيكي جبرگو ام چاوا يعني دبینن جیان و آفرینر به جنیره دست بکریه دماغو ام بیجن قرقرن سر جنیتی کرن و قاسی جی جیان و آفرینر جی بیره تونه دبی نتنی ام بیجن زرار دگهیجی السرجن جبرگو جن تمثیلیه جواکی دکی زرار دگهی السر جواکی بخوجی و السر جیان بخوجی جبرگو قالك ام بيجن آلية روشة ديدة جي خراد بي مثلا ام بيجن روشة آبوري خراد بي روشة جواكي خراد بي روشة فيربونا ام بيجن حتى فيربونة جي تعدد كيدا دماغو ام بيجن قرقرنيان تندي لسر جنيتي كرن گرنگیا ویم جاره هانی جی اجبرگو گلک دنرینا گلک کسان ده انو دماغو ام دبیجن تندی تنی لیدان دهات بالا مروف لیدماغو ام بیج افکم خباتا ما چبو خوشکایی هات راوستاندن جم دحمو هشمندیا خوندکارا ده الجمع انه تندیا اخافتني هيا تندیا ام بیجن دست دريش کرنی هيا تندیا جگلک آلیه دیویا مالباتی هيا ام بیجن یا هفجین هيا آزاروکان هيا جگلک آلیه در دورا خوفا مثلا تندی تی السر جنی کرن نتنی تندی به لیدانی و گریدای لی تندیا ام بیجن وکی دی حتی آلیه فیربونی داد آلیه تعلیمی داد آلیه زانستی داد دقلك آليين خدا حتى ام بيجن دبنسيا اولاندا جي جن تندي ديتيا ديرو كده براستي انجام السمينار جو ما قرت امو جماعه ام دلير برباش بو برزنجين بو يعني انا وك ام كخندكاري قام شلو مناسكر روشا جن لالمانيا تشاوايه بچا اوايه مناسكر تندي لورب اوايه كي برمزن تيكرن لبری من زانی بو مد گوبر کی لدولت ادر و آزادیا جن بهترج ام به جروج لا تنابین ل نولو دركت براستي يعني تشتم قلك يدو مناسكر يكجي وك انه سي جنا جنك تيكشتن دروجي ده وك نسبيك قلكي مزن تي يعني خوياني دكي برشافه جنه لور آلیه حسکریه خواه یا هفجینه خواه گلک تندی دبینن نا آزادن مهم جی لجمع جی مگلک دریا لیکولینه ایگو ما مستجمد خستن مگلک تشت ناسکر اینی مناسکر جی جن نتنه بلی خستن تندی لسر تیکرن هم جی آلیه درونی جی تندی لی تیکرن دما با آخافتنه جن دخابینه او جي تنديك يعني لام دماجي جو بقوتني نخش او جنتي كشتن يعني رحي ويتي كشتن اري بدنا ويساغلي رحي ويتي كشتن بقاليه اف اخافتني نخش ايغوتين كرن جند فرد دتشل مسيرولا وينامينه يعني او جي تشك برباش بون ودا انجامي همجي جاليه ما همجي جاليه جامعه ام دليره
مناسكر جن نتني دروج هلاتا نابين دتون دي دخي لأما دهر باجاركي دهر دبركي جن تندي لي تكرن براستي جيه يعني ام بخمجينيه جبرگو ام دخوازن دهر دبركي جن آزاد بي وك نرخاندن جي ما مستيمة دتاليا سمينار ده جمع خواستن وك ام ليكولينا خو دينن انجامي تشتيما بر ام بنفيسينن وبدن ما مستجي وهم جي ده هندري رفض جي يك بيك جمع برسكرن ما چه انجام گرت جوه سميناري ما بولو نرخاندن اخوكر جو آلية ألمانيا جي ما ناسكر انو ما مستيواج جي نرخاندن كجوار چيكرن و تاليا سميناري ده ما سر اونلاين ما ديت خندكار جي سر اونلاين دان خياني كرن چه انجام چه سود جواسي منيران گرتن بوي اواير نرخاندن اواجي چه بوج آلية و نرخاندن آمجي جو آلية ما مستيمجي چه بو خوندکار ما بدب ریبازا لیکولین دکر ریبازا یکی میدانی بو ریبازا دوام لسر انترنت ما بار مت لیکولین دکر جبرگو هناك آگاهین هبون من نزانی بو میدانی جی در فتش مرچیند بو سبب هناك هبو كورونا بو جی روشا كورونا بو جبر بيته كي ما هناك ميداني بو هناك سر انترنت وكم بيجن انه تندي ادنا برا جنو زلام ما وك خوندکار ما هناك لیکولین كن لسر انترنت ما هناك ليكولين كر لسر ميداني جي يعني مالباتي ما برسي ما هناك جنا وزلاما برسي انه تندي تشاواي وچلو يدنا برا جن وزلام وهاج ما خصن وقت داناسينا كي لسر گوندي جنه هناك ما مستيما وخندكار چون الگوندي جنه جنوار داناسينا كولو داناسينا گرتن وهاتن قوانين اي جن اي قول الروجاواتين بكارانين جمالا جنه ما گرت وما باربكر شوار وكا بروجي ليكولينا تعليم لسر تنديد دشرد لسر جنة وكا مدشرد مديد هناك خوندكار ما يعني روشا غبارة درباس بويرا غبارة درباس بوية شرد دانين هناك جي شوان جي بويرا غو لسر انترنت قرتو هناك بويري ميداني قرتن اوك ويلو اما يعني برس Lekoline Chome Cheker und mein Paarbecker. Und das haben wir jetzt im letzten Semester dann als Kooperationsseminar gemeinsam geleitet und auch für Studierende, also ohne der ganzen Kohorte der Genealogie-Studierenden vom dreijährigen Studiengang in Rojava und eben den Studierenden der sozialen Arbeit hier, die das ja nur für ein Semester dann belegen. Und es war ja jetzt mit Corona Online-Lehre und wir haben dann eben so gemeinsame Online-Konferenzen gemacht, wo hier die Studierenden alle einzeln am Computer sitzen und in Rojava konnten sie dann tatsächlich ja zusammen im Raum sitzen und genau, und dann haben wir uns immer gegenseitig präsentiert, was wir dann ausgearbeitet hatten und es gab auch Projekte im Seminar. Genau, und es gab so zwei Projekte, einmal zum 25.11., was ja der internationale Aktionstag gegen Gewalt an Frauen ist und dann haben wir zum Abschluss des Seminars zum Ende hin noch eine kleine individuelle Forschung zu Gewalterfahrungen von Frauen in Kriegen gemacht, wo es ja hier nochmal viel auch um so Nachforschung in der Familie ging, also oft ja lange Generationen zurückliegend, also die Urgroßeltern- oder Großelterngeneration und welche Erfahrungen die im Zweiten Weltkrieg oder in der Nachkriegszeit unter Besatzung gemacht haben. Und genau, das war nochmal auch ein sehr emotionaler Moment im Seminar, weil in Rojava das natürlich sehr aktuelle Erfahrungen sind, Krieg zu erleben, vertrieben zu werden, Besatzung zu erleben.
Genau, und auch die Studierenden der Genealogie direkt betroffen sind, also zum Beispiel in Afrin fliehen mussten und bombardiert wurden. Und genau, und das dann so in dieser direkten Begegnung zu erleben, also wie unterschiedlich diese Kriegserfahrungen auch sich auf Frauen und Gewalterfahrungen auswirken. Genau, was besonders interessant war, ist, dass Genealogie ja versucht, wieder an die Ursprünge zurückzugehen und da ja ganz viele neue Göttinnen zum Beispiel zurückentdeckt werden sollen und dass früher ja matriarchale Strukturen geherrscht haben, bevor das Patriarchat geherrscht hat. Und das zu erfahren war ein sehr großer Aha-Moment, weil es einfach ja, diese Auseinandersetzung für mich noch nicht gab und dann aber zu erfahren, dass es auch ein anderes System schon mal gab und genau, wie man daran arbeiten kann, dass nicht alles so bleiben muss, wie es jetzt ist. براستی وەک ئەم کە خوێندەکار باندۆرە گەلێکە مەچێ بوو وەک سەر واناژی وەک مەدیت سەمینەرا دێ خوێندەکارن وان گەلێک کیفخۆش بوون بتەباهی مامۆستەی وان خوێندەکاری وان کیفخۆش بوون و باندۆرێک هەری مەزن واکردن هەنێک خوێندەکاری وان دگوتن یعنی چاوە ون درەوشێکە شەردە و ئەف ڕەوشە گوون خوێندەکار یعنی ئەمانێ عەجێمای چاوە و دوێ ڕەوشێدە ون ئەفقە ئاگاهیە ون تینن ون تين دخوينن يعني وك روشة شرط زحمتك خوندكارك يعني شالية معنوي ده نكاري بخوينه ون شوا ون وك خوندكار ون تين دخوينن ون تين زانجه دخوينن أف خوندكار وبقولك يجي شوا آگاهية ما قرتن بي باندور بون سر أب آگاهية قوم ديدانوا وآگاهية قالك بي باندور بون قول شوا يعني جن دروج آباده يعني بوكا برجي يعني جن بيدا كيجي تندية دستينة اللي بالمقابل ايوه للروج آبا وما جن ما في خود دستينة افجيبو ووكا بويري قوما قال كرن انو سرشر واناجي هفان المهنك بويرين ايو بوار شيبون چیروکی گوبار درباس بون وانا قال كي باندور بيبون وكان بيجن انو خندكارك الجمع جروشا شر فيابو الشامي بودجي جبر شر او رفيا شر دريجيمي وديسابو جبر شري رفيا هات الفيدك روج آبا جي ديسا شرطي بو ديسا شوي جي رفيا بالرغم بتمني خوي مزن او ايش خارج مالي واي خرابو وتشيكي جوتشي بس بالمقابل هات ديسا بردوام كر خوندنا خوك بناب مدى او شو كتشا خو حردو بتمن هات مرة خوندنا خو بردوام كرن براستي خوندکاری ای امدلیر به چیکی باندور بو و وقت پروژه که جی مچه کر ل 25 مجداری بو اوجی پروژه انو خورد چاوا دیسا پرسک هاش مکرن خورد باندور بون و چیک به پروژه خورد بر براسی خورد ما ای ورجی باندور بون به پروژه وقال لك يجي باندور بون وخندكاري ورجي بديسا بير روجي جي باندور بون بي بروجيا قومتشيت كرن شلو جداهيد نقبا جنو زلا خندكاري وانجي قال لك باندور بون وكيف خوش بون بما امجي قال لك كيف خوش بون وباندور بون بوانا يعني وا قال لك اگاهيش ما قرتن ماجي قال لك اگاهيش وا قرتن يعني سمنرك قال لك خوش بون هناك خندكاري ورجي تخص انه بين بيدكي روج آوا بخوينن زانجها روج آوا بخوينن جبرجو انه قال لك كيف خوش بون انه تشاوا ون في روشهاند ون دخوينن ون سركفتين. Ja, genau. Wir haben dann zum 25.11., den Internationalen Tag gegen Gewalt an Frauen, haben wir ein Projekt umgesetzt, das nennt sich
Catcalls auf Emden und dabei geht es darum, dass wir Belästigungserfahrungen von Frauen mit Straßenmalkreide in der ganzen Stadt verteilt ankreiden. Und das ist über Instagram bekommen wir die Benachrichtigung von den Personen, die Belästigungserfahrungen gemacht haben, die uns dann auch meistens wirklich den Ort, wo genau hier in Emden das passiert ist, schicken und wir versuchen das genau an den Orten dann auch anzukreiden und dort sichtbar zu machen, was da passiert ist. Und genau, dann fotografieren wir das ab, teilen das auf der Instagram-Seite und können damit viele Leute erreichen. Und das ist ein Projekt, was irgendwie aus dem Seminar heraus entstanden ist, aber jetzt noch weitergeführt wird. Und ich mache das mit Larissa zusammen. Und wir da immer noch bei sind und das über das Seminar hinaus uns irgendwie Spaß macht, uns dafür einzusetzen und gegen Belästigung an Frauen irgendwie darauf aufmerksam zu machen, dass es ein Problem ist und dass mehr reflektiert werden muss oder bewusster, gerade in der Öffentlichkeit, was sage ich zu wem, wie könnte ich irgendwie Grenzen überschreiten mit dem, was ich sage. Genau. Und und das, also diese mehr persönliche Auseinandersetzung hier zu führen, finde ich tatsächlich schwierig unter diesen Bedingungen einer Institution und eines Seminars, was eben nach 6 Monaten oder noch weniger nach 14, maximal 14 Terminen dann abgeschlossen ist. Und dann ist auch das Thema abgeschlossen. Also das geht ja für die wenigsten dann noch in irgendeiner Weise weiter. Und und dass ich auch am Anfang wenig über zum Beispiel so historische Fragen gesprochen habe. Also wo kommt das eigentlich her? Was war eigentlich vor patriarchalen Verhältnissen? Weil ich da schon auch so Sorge hatte, dass das für viele gar nicht mehr so greifbar oder so, dass sie da nicht mitgehen können und dass man diese Tiefe sozusagen hier gar nicht erreichen kann, über solche Fragen zu sprechen. Aber das hat sich auch für mich verändert, dass ich einfach gesagt habe, ich muss das schaffen, davon wegzukommen, dass wir uns jetzt angucken, was die Frauenrevolution in Rojava ist, also irgendwas, was woanders passiert, sondern das wirklich mehr nach hier zu holen und eben auch stärker, also dieses Selbstreflektive und auch das Historische mit reinzunehmen. Genau, das hat die dann auch nochmal sehr bewegt, dann auch in diesem Unterschied zu dem, wie es in Rojava ist, dass sie da jetzt, wo es aktuell passiert, drüber reden, also was so eine ganz andere Form der Aufarbeitung auch ermöglicht und zu erleben, dass es halt anders geht. Aber das hat sie halt sehr, also es war sehr persönlich halt und das war sehr gut. Und, und mir ist eigentlich wichtig, auch mal solche Formen zu finden, wo man sich selber involviert. Und ich mache manchmal so kleine Broschüren, die dann am Seminarende entsteht. Und da muss man ja auch so für das nochmal so eintreten. Dann wird das gedruckt und weitergegeben. Oder vielleicht steht es auch nur online irgendwo, aber immerhin. Und manche wollen das halt auch nicht. Das ist so, man lernt halt, ohne für irgendwas einzutreten. Und das so allein zu durchbrechen, macht schon was aus, ja. Ja, das war, glaube ich, eine Sache, die mich persönlich nochmal sehr bestärkt hat danach und sehr inspiriert hat, einfach zu hören, dass Frauen, die solche Erfahrungen gemacht haben, jetzt daran weiterarbeiten, Wege zu entwickeln, Projekte zu entwickeln, ja, einfach präventiv dagegen vorzugehen, weil das war auch, was wir im Seminar gelernt haben, was dann so durchgekommen ist, dass Prävention der Schlüssel dazu ist und dass man nicht einfach durch Intervention alles lösen kann, sondern dass man schon vorher ansetzen muss und vorher sich anschauen muss, wo die Probleme entstehen und was man dagegen tun kann, damit es gar nicht zu dieser Kette aus Gewalt kommt. Und dass Genealogy eben auch zeigt, es gibt eine andere Wissenschaft und Wissenschaft bräuchte eigentlich einen ganz anderen Rahmen als der institutionelle Rahmen, den wir gerade haben. Und nicht nur, weil es einfach mal ein anderer Ansatz ist, sondern weil es ja eine Bedeutung hat dafür, was ist eigentlich ein gutes Leben irgendwie also wie wollen wir Gesellschaft gestalten, irgendwie die im Einklang ist eben mit einem würdevollen Leben, mit einem Leben ohne Herrschaftsverhältnissen, mit einem Leben ohne Gewalt aufgrund von Dominanzverhältnissen und so weiter irgendwie und dass das, also konsequent zu denken, eben auch andere Wissensverhältnisse braucht und das kommt jetzt eben aus dem Mittleren Osten in dem Fall.